عبدالحمید شهزاد صاحب جی از شهر از بینگو سراتی کرین نا بزغر نا زین نظر بسکه جی اونا لنگار نظر بسکه اونا بیت چٹینگ اونا فصل اونا خوشحالی شادمانی جفاکشی دا کل جی بالکل تو دام نانا ثقافت نیسو نانا ثقافت دام ایسا سرے کہ مالداری انتک نانا علاقہ بلوچستان کرے مشس سے بالکل صاحب اور داڑے کرے مالداری کی دا زمین کرے بعض مناسب ہے اور اسے انگریز سم داڑی بسس نانا علاقے سروے کرے سس پاریسس کہ دا بالکل علاقہ کرے مالداری کے بعض مناسب ہے تو سب دا بالکل ضروری ہے اور دا گڑاتی ہوتے نا خنتی اٹھانا جی اراسی جاگٹی کو یہ نہیں تینا علاقٹی خانا نو تینا علاقٹی دا گڑا کفتی تو موجود افس بالکل اراڑی کی ننا دا خلقیا دا یا زندنا دو در بیدیٹی دا شامل منی گٹو دا سب نا بیگرونڈ یا کنا بجی کو طرفا دا دیرا نہیں ثقافت خنی سا دیرا می وقت انا اللہ پاک باقی اللہ نے نعمت دا دیری جوڑ کرے نے نہ دس کا دا قائم دائم کہ نن او تو اور قائم دائم بالکل دا مشتا کچاری زیب و زینت دا درخت کے نظر بنی گٹو تو دفتیٹی زندگی نا وابستگی ارے کرے ارے داگڑا کرے نہ نرین واقعی اچھا دا سکونڈار نا کرے دا مان تا کو رختات خننگٹی اس جو والا کرے بیگرونٹی واقعی پارس ڈیلن کو ہے شرکے اور ایلو بے بوچا کو دا خزیب دا خننگر بیگرونٹی کاشو میں دا زیبا خننگی والا دھیرے تو دا سبرے نہ تینا بزغر نا کنڈا اور بزغر راڑے ارے اوڑے دیرنا باز بلو تعلق سے بزغر تا دا خواستے کہ بلوچستان ٹی دیر دا خصفہ کہ دم کیلو صوبہ نارے پاکستان ارے سب تو دا باید دیر زمینداری کر تو دا دیر صحیح وڑا استعمال کر ضرورت مطابق دنیا کیس فرا دیر یل کر دیر زائے مرے والا دا دیر اللہ تعالی خزانہ سے اور دانا دا دے ضائع کرنے کے بعد بلو مطلب ناشکرانی سے اور حدیث پاک کہ اراڑے دریا سے نہ کنارہ غنی یوس پدام دیر ضائع کپ ضرور جی اسلامی سے تقاضا بالکل بالکل داسا والا کہ رہی پارٹ کے مالداری میں زندہ نہ بشخصی بالکل بلوچستان بالکل تو اوڑے والا او تو گدان موارد بالکل اور گدان کے بعض خوبصورت نن ملا اندا مالدار تو ملا نو جی جی او پائے بھائی دا نا گدان دنیا نہ ماڑی دنگ نن کہ پہلے ستم پر لوگ قیمت زینت اٹھی ارے سب اراسی جاگے ٹی کنانیا نے سمجھا خانی گٹو بلڈنگ آتی قائم کرنے گٹو لیکن بلڈنگ آتی مسکرہ رسے اسلامی وقت تقاضا ٹی مسنو تو گدان اک مسنو او والا ما ڈریس مر جوڑ رہتا وہ خاص کر پائے مورننگ ڈریس مر جوڑ نہیں تھا یہ والا پارٹ ہیٹ پیونو مرے ادھر نہ انتے جوڑ پھر رہتا یا رنگ کی رہتا پائے نہ بھائی دا کہہ رہے مورننگ ڈریس مر جوڑ نہیں تھا اور مورننگ ڈریس ہم کرے گرپ تس صحیح مضبوط ہے بالکل اور خوبصورت ہم کھانے گے اور واللہ پارے کہ چاہے یخ مرے چاہے گرمی داٹی نن بالکل کمفرٹیبل یعنی پرسکون محسوس کینا جی اور فخر محسوس کرو رہیں گا ضرور تو داسا سگدانی شہرس جی مارے ظفر زیب لکھن اٹھتے سنورتا جی مارے امید ہے کہ جو وڈٹ پیش کرو تو تاکہ نہ ثقافت نہ خلقیہ زند مونا بری ٹھیک ہے مالیات محل ماڑی پاو گدانے اختا بس صادغا زندے سلامے مالیات محل ماڑی پاو گدانے اختا بس صادغا زندے سلامے اختا بس صادغا زندے سلامے بزگل نرندت او روانو اینو کھنڈولا افتے شام تمانے کھرو بزگل نرندت او روانو اینو کھنڈولا افتے شام تمانے مالیات محلو ماڑی پاو گدانے بس صادغا زندے سلامے مالیات محلو ماڑی پاو گدانے افتہ بس صادغا زندے سلامے افتہ بس صادغا زندے سلامے اللہ وقت زندگی باز خوش خانے نہاری بسنے او گالو
बाज फश्त खाने मालियात महलो माड़ी पाव गिदाने गुफ्ता बस सादगा जिंदे सलामे मालियात महलो माड़ी पाव गिदाने गुफ्ता बस सादगा जिंदे सलामे गुफ्ता बस सादगा जिंदे सलामे Tenkin o bisira Mekas ba kaira lera te nane khane Shiti o kurnu tenkin o bisira Mekas ba kaira lera te nane khane Maliya tamelu mari pav gidane Gufta bas sadaga zinde salame मालियात महलो माड़ी पाव गिदाने गुफ्ता बस सादगा जिंदे सलामे गुफ्ता बस सादगा जिंदे सलामे Shavani kanov to kunen kurnu sajiyas Uska andaz nane kullan vadane Shavani kanov to kunen kurnu sajiyas Uska andaz nane kullan vadane Maliyat mahlo mari pav gidane Ufta bas saadga zinde salame Maliyat mahlo mari pav gidane Ufta bas saadga zinde salame Ufta bas saadga zinde salame Ufta bas saadga zinde salame